جنهن به ڀاء کي پنهنجي نالي واري شاعري ٺاراڻي هجي اهو پنهنجو نالو لکي مون کي ڪميٽ ڪري. اڄ جي شاعري شهر ميرپورخاص جي پٽن مان منهنجي دوست حميد بانبڙي جي نئون ڪنداسون خوبصورت سٽون آهن ته. ملياسين جي مرڪي ته ڪهڙو ڏوهه ٿي پيو. ملياسين جي مرڪي ته ڪهڙو ڏوهه ٿي پيو جي پيا نيڻ پلٽي ته ڪهڙو ڏوهه ٿي پيو. دنيا ته يارو پٿر کي پي پوڄي. دنيا ته يارو پٿر کي پي پوڄي اسان سونهن سچي کي پوڄيو ته ڪهڙو ڏوهه ٿي پيو. توهان جي در تي اسان سر لڪايو. توهان جي در تي اسان سر لڪايو جي ورياسين نه موٽي ته ڪهڙو ڏوهه ٿي پيو. جي پيا نيڻ پلٽي ته ڪهڙو ڏوهه ٿي پيو. چئي ٿو سڄي ڄمار گهاريسين تنهنجي اطاعت ۾. سڄي ڄمار گهاريسين تنهنجي اطاعت ۾، جي اڄ ياد آيا ته ڪهڙو ڏوهه ٿي پيو. اوهان جيء گلي مان اسان کي مليا هئا. اوهان جيء گلي مان اسان کي مليا هئا. جي اڄ لڙڪ اوهان لاريا ته ڪهڙو ڏوهه ٿي پيو. جي اڄ لڙڪ اوهان لاريا ته ڪهڙو ڏوهه ٿي پيو. جي اڄ لڙڪ توهان ناريا ته ڪهڙو ڏوهه ٿي پيو.